خلق وی مولیان پہ سملو کے سکائی علماء سملو لسر پارزی ماوی کی اسم انکی اسم پہ سملو کے اسم انکی کچھ مالے دا پیغمبر جامع پاکا ساتلے دا او دا پیغمبر ناموسی محفوظ کرے دے دا مالا دیرن رویا خبر دا پدیز فخر کوم مفتی محمود صاحب او دا غچ سومر مرگری دی خراج تحسین پیش کو مولیانو لے سملو کے سوکلل و خدای قسم چلارم جوڑنے کی لختیم جوڑنے کی سکولم جوڑنے کی ویسم جوڑنے کی سمنے کی خوچ مالے دا پیغمبر عزت گٹلے دے پا خدای قسم کر دینا لویا خبر ازمونگ بارشتر حضرت مفتی سے کمال کرے دے کمال ترنا پورے دغا دفاع دا ظالمانو دستر باز غیر دے و الحمدللہ کشم پکے نشکولے ولی نشکولے مفتی صاحب لال نورانی صاحب لال او کابرین امت لارل دا مخدز مکینا بلی پاس کو قانون او آئین دفاو کردے دلا نن لگیا دی او زیپا دے غوبلے کئی کشم نشکولے ولی بل زیر پٹکی والا فرزند مفتی محمود مولانا فضل الرحمن موجود دی انشاءاللہ او تر سوچ علماء دیوبند پا مخدز مکہ موجود ذہن کے واچا تر سوچ دا دیوبند بچے پزمکہ موجود دی ذہن کے واچوا اغیارو تا اعلان کوم ٹولو تا ویم ذہن کے واچوے چکدے بلکم اخوا دے خوکل نو انشاءاللہ العزیز پا پاکستان کے دخپے دا قدم دے خودو زیب ہم پاتے نشی انشاءاللہ واخلق دے دمارونو بل پاس شو قانونو گردیت ڈاکٹر شیر علی شاہ سے بھی خبر کولا بھی مفتی سے براغلی مدینہ منورے چکل دا قانون پاس شو ایمونگ و سرشو مونگ دیر جات خوشحال و مدینہ کے کہ پاکستان کے دا کارو شو مفتی سے باب السلام باندے ورغی و دا رسول اللہ مبارک سلامی ہو باروت ادریت خد سلامی ہو کو چی باروت راغی دوبارہ ورطو مونگی حضرت بیا سکوے بیا ورزم حضور پاک لا ماوی سکوے تازو کو سلامو کو ویدا وقتی ما خپل سلامو کو اس دوبارہ حضور پاک لورزم او دا پاکستان دا مسلمانانو دا طرفنا دا ختم نبوت دا بل دا پاس کے دو خوشخبری والا ورکو